سانگھڑ ءِ دمگ ٹنڈو آدم سٹی تھانہ ءِ حد ءُ بند نواز ٹاؤن ءَ چہ مات ءُ چکے لاش برآمد بوتگ۔ مقتولین ءِ پجار غلام رسول گجر ءُ آئی ءِ مات رضیہ ءِ نام ءَ چہ بیتگ۔ پولیس ءِ ردا اے لاش دو روچ کن اَنت۔ دمگی مردمانی ردا غلام رسول پاور لوم فیکٹری ءِ بیپاری بوتگ۔ لوگی تنازعہ ءِ سرا مقتول ءِ لوگی کمے روچ پیسر لوگ ءَ چہ شتگ۔ پیٹرول ءُ ہائی اسپیڈ ڈیزل ءَ پد گاسلیٹ ءِ نہاد ءَ ہم گیشی بوتگ۔ شے جارانک شنگ کنگ بوتگ۔ جارانک ءِ ردا گاسلیٹ ءِ تیل ءِ نہاد 5 کلدار 1 پیسہ ءَ گران بوتگ۔ راولپنڈی ءَ ڈینگی گیش بوانی، گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ گیش 20 نادراہ ڈینگی ءِ تصدیق بوتگ۔ محکمہ جان سلامتی حساب ءُ داد ءِ ردا شہر ءَ نوں داں مجموعی وڑا 11093 مردمانی اسکریننگ کنگ بوتگ۔ 676 مردمانی تہا ڈینگی ءِ تصدیق، جبکہ اے سال ءَ ڈینگی ءَ چہ ہلاکتانی کچ رپورٹ نہ بیتگ۔ چیئرمین پی سی بی ءُ اے سی سی ءِ صدر محسن نقوی ءَ یک برے پدا بھارتی کپتان دفتر ءَ آہگ ءُ ٹرافی زیرگ ءِ دعوت داتگ۔ محسن نقوی ءَ گوشتگ، بھارتی میڈیا غلط ءُ دروگیں خبر چلائینگ ءَ، ما نہ غلط کتگ، نہ ہی کس ءَ گوں معذرت کناں۔ آئی ءَ گوشتگ، ایشین کرکٹ کونسل ءِ صدر ءِ حیثیت ءَ چہ بھارت ءَ ٹرافی ہما روچ ءَ دیگ لوٹیت ءُ من ہم ٹرافی دیگ ءَ تیار بوتگاں۔ سندھ ءِ ضلع خیرپور ءَ تیل ءُ گیس ءِ نوکیں ذخائر شوہاز کنگ بوتگ۔ چات ءَ چہ 22.5 ملین مکعب فٹ یومیہ گیس ءُ 690 بیرل یومیہ کنڈینس تیل رسی۔ تفصیلات ءِ ردا ملک ءَ توانائی ءِ پڑ ءَ وشیں حال دیما اتکگ، ہمودا کہ تیل ءُ گیس ءِ واستہ نوکیں ذخائر چہ او ڈی سی ایل ءِ مزنیں کامیابی، ملکی توانائی ءِ ذخائر ءَ نمایاں گیشی، طلب ءُ رسد ءَ فرق کم بیت۔ محکمہ موسمیات ءِ ردا روکیں سال ءَ مونسون ءِ نیام ءَ ملک ءَ معمول ءَ چہ گیش ہور بوتگ۔ سردیانی بندات ءَ ہور کم بیتگ، بلے سردیانی گڈسر ءَ گیش ہور بیت کنت۔ محکمہ موسمیات ءَ اے جاور حال موسمی بدلی ءِ تسلسل قرار داتگ۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوترس ءَ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءِ غزہ ءِ جنگ بندی منصوبہ ءِ خیر مقدم کتگ۔ انتونیو گوترس ءَ امن ءِ واستہ عرب ءُ مسلم ممالک ءِ ہاسیں کردار ساڑتگ۔ آئی ءَ وتی بیان ءَ گوشتگ، درستیں فریقین معاہدہ ءِ عمل درآمد بہ کناں، ایشی ءِ نفاذ یقینی جوڑ کنگ بہ بیت۔ سیکیورٹی فورسز ءَ کوئٹہ ءِ مضافاتی دمگ غزہ بند ءَ بھارتی حمایت یافتہ ناشرکارانی ہلاف سوبمندیں مشترکہ آپریشن کنان ءَ 10 ناشرکار جتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا مشترکہ انٹیلیجنس بیسڈ آپریشن بھارتی سپانسرڈ ناشرکارانی موجودگی ءِ حال ءِ سرا کنگ بیتگ۔ بنشون ءِ ردا آپریشن ءِ نیام ءَ ترندیں تیرگواری ءِ تبادلہ بوتگ۔ تیرگواری ءِ نیام ءَ سیکیورٹی فورسز ءِ دو اہلکار ٹپی ہم بیتگ۔ مروچی ءَ چہ سئے روچی کیچ کلچر فیسٹیول برجم دارگ بیگ ءَ۔ فیسٹیول ضلعی انتظامیہ ءِ چیر دستی ءَ بیگ ءَ۔ فیسٹیول ءَ ساز ءُ زیمل، تھیٹر، لبزانکی مراگش، دستکاری، لیب ءُ گوازی، فوڈ اسٹالز ءُ اے دگہ چیز ہوار اَنت۔ سیکیورٹی ءِ ہم ترندیں گام زیرگ بوتگ۔ حکومت بلوچستان ءَ صوبہ ءِ سرکاری جامعات ءِ ملازمین ءِ پگار ءُ پنشن ءِ واستہ 80 کروڑ 19 لکھ 54 ہزار 226 کلدار ءِ زر شنگ کتگ۔ محکمہ ہزانگ ءِ جارانک ءِ ردا اے grant public sector universities allowance ءِ تہا فراہم کنگ بیتگ۔ جارانک ءِ ردا جامعہ بلوچستان ءِ واستہ 27 کروڑ 29 لکھ 79 ہزار کلدار، بیوٹمز ءِ واستہ 17 کروڑ 1 لکھ 99 ہزار کلدار ءُ بلوچستان university of engineering and technology Khuzdar ءِ واستہ 10 کروڑ 17 لکھ کلدار گرانٹ شنگ کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان چین ءَ گوں برادرانہ سیادی ءِ سرا فخر کنت۔ شہباز شریف ءَ حکومت پاکستان ءُ عوام ءِ نیمگ ءَ چہ عوامی جمہوریہ چین ءِ 76می قومی روچ ءِ سرا چینی قیادت ءُ عوام ءَ دلی مراد بات پیش کتگ۔ شہباز شریف ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ اے روچ چینی عوام ءِ دیمروی، وشحالی ءُ سوبمندی ءِ واستہ دعاگوئیں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، ہنیگیں چین ءِ تر ءُ تاب مفید ءُ نتیجہ خیز بوتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ مرکزی راہشون سینیٹر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ ہمک صوبہ وتی بار ءِ آپ ءِ کارمرز کنگ ءِ درگت ءَ وت فیصلہ کنگ ءِ حق ایر کاں۔ سینیٹر رانا ثناء اللہ ءَ ایوان بالا ءَ خطاب کنان ءَ گوشتگ، آپ قومی وسائل ءِ، ہما کہ نیشنل واٹر کارڈ ءِ ردا صوبہاں بار کنگ باں۔ کوئٹہ ماڈل ٹاؤن وت کش تراک ءِ مقدمہ سی ٹی ڈی ءَ ناشناسیں ناشرکارانی ہلاپ درج کتگ۔ مقدمہ انسداد ناشرکاری ایکٹ، کوش، اقدام کوش ءُ اے دگہ دفعات ءِ ردا درج کنگ بوتگ۔ جعفر آباد ءَ ڈیرہ اللہ یار بائی پاس سرا تیز رفتار کوچ ءَ موٹر سائیکل سوار چار مردم لپاشتگ۔ ویل ءَ کبیر احمد پٹھان ءُ عدنان علی بیران، جبکہ زیب علی کھوسہ ءُ نعمان علی ٹپی بوتگاں۔ بنشون ءِ ردا ٹپی مردم تشویشناک حالت ءَ ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ واشک ءِ سب تحصیل ناگ ءُ پنجگور ءِ نیام ءَ دو گاڑیانی نیام ءَ ڈک ورگ ءِ آسر ءَ آس لگتگ، چرشی ءِ سبب ءَ سے مردم ستکگ ءُ بیران بوتگ، چوشکہ یک مردمے ٹپی بوتگ۔ ٹپی ءُ بیران بوتگیں مردم پنجگور ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ الیکشن کمیشن آف پاکستان ءِ جارگ ءِ ردا بلوچستان ءِ جتائیں ضلعاں بلدیاتی ادارہ ءِ چیئرمین ءُ وائس چیئرمین ءِ حالی نشست ءِ سرا ضمنی گچینکاری جمعرات 2 اکتوبر ءَ باں۔ گچینکاری ضلع سوراب، شیرانی، کیچ ءُ ژوب ءِ ہاسیں میونسپل کمیٹی ءُ یونین کونسلر ءَ برجم دارگ باں۔ صدر مملکت آصف علی زرداری ءَ چین ءِ 76می قومی روچ ءِ سرا مراد بات دیان ءَ وتی کلوہ داتگ۔ چینی صدر ءُ مہلوک ءِ وشحالی ءُ کامیابی ءِ واستہ نیکیں تمنا درشان کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، پاکستان ءُ چین ءِ آزمودہ دوستی گیش مضبوط بوگ ءَ، پاکستان ءِ مہلوک چین ءِ وشی ءَ ہوار اَنت۔